خوتي قبل ما نبداو فيديو فضلا وليس امرا تشتركوا في القناة وتفعلوا جرس التنبيهات باش يوصلكم كل جديد وتخليوا لي تعليقاتكم وارائكم حول السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عزول في اللون رافع معكم بونسوار ولا بونجور مسيو دام. وقت ما تنوضوا ان شاء الله تشوفوا هذا الفيديو ولا في الليل. ان توكا اسمحوا لي اليوم راح ندير لكم اون فيديو كانت امبورطونت تري امبورطونت فيها لي زانفورماسيون فيها كلش. مي لو سوجي تاعنا سي احسان القاضي. احسان القاضي اللي يسب الناس يقول لك سيدي باربوز، يروحوا لا تيليفزيون الجيريان ولا يديروا في قناه الجيري ولا يروحوا يديروا كونفيرونس في الانستيتوت استراتيجيك جلوبال ولا تسمى يخدموا على بلادهم ويقروا في اليونيفرسيتي في وهران وكذا تسمى هادو يقولوا باربوز شغل اجون سكري. فهمتوا كيفاش؟ شوف ديك العقليه. دوك نوري لكم شكون هذا الانسان. نزيد نفضحوا لكم هكذايا. سمعني مليح سي احسان القاضي، سمعني مليح. انا ما نسبك ما والو، انا نجيب لك شواهد وبلسانك نحكمك هكذايا. صديق ما كان له ما تقول سبوني ولا طاكاوني، مانيش نطاكيك، راني ندير معاك لي فيديو نوري لك شكون نتايا. جو نغيبون جامي لي ليا لي حمد لي حتى واحد. دار ليكيب تاعك هذيك هاي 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 هاي. كيما اليوم هضرت على زعما اوني كونت لانجيرونس تاع فرنسا في الجزائر وانت المغرب تاعك كان عند فرنسا، ومن بعد نكمل لك تاع الارتيكل تاع بس هذا ماشي اليوم نديرو ان شاء الله لا بروشين فيديو، باسكو اليوم كاين فيديو هكذايا امبورطون كان الشعب الجزائري يعرفها. سي بروبليم داخلي جزائري داخلي هكذايا. بعد نروحوا على الفينونسمون تاعكم هنا لا علينا. دونك شوفوا يا جماعه، شوفوا يا جماعه الخير. هاني نقول لكم ضررني يهضر على مصطفى عباده الله يرحمه اللي كان حاكم الارتيه. Hommage et évocation dans ce JT Soir. Il y a 20 ans, jour pour jour, mourait assassiné Mostafa Abada. L'ancien directeur général de la télévision algérienne a été tué le 14 octobre 1993 près de son domicile à Entaya. Une cérémonie de recueillement s'est déroulée ce matin au cimetière El Alia d'Alger en présence de la famille et des amis de Mostafa Abada. Un hommage lui a été rendu à cette occasion. Je vous propose d'écouter la fille de Mostafa Abada. Elle est au micro de Riyad Lahabi. Que vous dire, encore une année sans lui, encore une fête de l'Aïd sans papa. 20 ans, oui, 20 ans c'est beaucoup, mais c'est rien aussi, parce qu'on pense que 20 ans après, la blessure se referme, mais non, il n'en est pas ainsi. Donc, et je pense que c'est cette blessure et c'est cette douleur qui nous fait avancer vers l'avant, et j'espère... là où il est, qu'il est fier et qu'il est fier de ses filles. Et une pensée toute particulière pour Farah, la petite sœur qui n'a pas pu être parmi nous, tout simplement parce qu'elle essaie de suivre les traces de son père. Voilà. Mostafa Abada, journaliste, ancien directeur de l'ENTV, a été assassiné il y a 20 ans, jour pour jour. C'était... Donc, ضررني أو يخدم مع راديو أم. أوكي. هذه ما كانش هذه جورنال ماشي تاع راديو أم. هذيك ليبوك داروا اوماج لمصطفى عباده. مصطفى عباده الله يرحمه حنا تكبرنا معاه التلفزيون نشوفو ملي كنا صغار. مصطفى عباده كان يدير هذيك ليميسيون تاع طبيب العائله وقيله ولا عكسها دوكا الله يرحمه برحمه الله. لوماج في كاس باطريبين. كاس باطريبين كان نتاع واسمو نتاع ضررني. اوكي هادو كاع تما يحبوا مصطفى عباده ويرونديو له اوماج. سي تري بيان. شو كاش قتلوه؟ قال qu'il y a 25 ans, jour pour Mostafa Abada, ancien directeur général, Mostafa Abada, ancien directeur général de la télévision, mourait sous les balles du terrorisme fanatique près de son domicile à Entaya. Cela faisait un mois que Mostafa Abada n'occupait plus le poste de directeur de la télévision algérienne. Lorsqu'il fut lâchement assassiné, n'ayant plus la charge de travail qu'impose ce poste, Mostafa Abada décide de s'occuper plus sérieusement du suivi des travaux de sa villa en construction dans le recueil d'Entaya. Le 14 octobre 1993, accompagné de sa femme et de ses 3 jeunes filles âgées de 12, 9 et 4 ans, تسمى بناتو كانوا معاه هذوك تشوفوها ولا اختها صلاح هكذا. اختها صلاح هايديك فرح ولا صلاح ولا اوكي هذه هي اختها. شوفوا عليها مليح. اوكي دونك يقول لك
quitte son domicile d'Alger, place Ndaya, dépose sa femme au centre-ville pour faire des courses et continue avec ses 3 filles vers la Nouvelle-État. À 12h20, lorsque son inspection d'état à Boujafilville, là où le s'apprête à rejoindre sa femme, sa voiture est garée de la rue N, au bout de laquelle se trouve sa résidence. Les filles montent dans la voiture, tandis que leur père, à l'arrière, se penche sur le coffre. Il ne verra pas le tueur. Une vingtaine d'années qui s'approche derrière lui et arriva à sa hauteur, sort calmement son pistolet et froidement lui lance une balle dans la nuque. Une seule, Mustapha Bada s'écroule mort sur le coup. Ce deuxième assassinat qui touche les journalistes à la télévision jette les mois parmi eux. Dans un communiqué, le ministère de la Communication de l'époque, Mohamed Merzouk, le ministre de Communication de l'époque, Mohamed Merzouk, réagit fermement. Il est temps que tous les Algériens constituent un front uni contre cette intolérable atteinte au premier des droits humains, le droit à la vie. L'acte inqualifiable dont a été victime M. Bada Mustapha interpelle la conscience nationale face au serment de mort. Donc, قتلوه قدام بناته في الولاية. Un assassinat كما تقتل نتايا قدام بنات 13 سنة 9 سنين ولاية 4 سنين 12 9 4 سنين. البنات هادو راك سمعتوها قد 20 سنة بس ما تبرش الحرقة سي نورمال. قتلوه قدامهم، مام لا مافيا ما ديرهاش، لا مافيا ما يقتلوش النساء قدام البنات ولادو وتبع البنات ولا النساء. ما يديروهاش، هادو داروها. هاد الناس اللي قتلوا مصطفى عباد الله يرحمه اليوم القاضي إحسان يحامي عليهم يديفوندي عليهم على مرض هنا، فهمت؟ يقول لك باللي مرض هنا بسمح. شوفوا يا خاو، عائلة المقربون ضحايا العشرية السوداء يردون على اعتذار دهينا راديو ام. المعتذر اوكي، يقول لك هنايا رفضت عائلات المقربون المثقفين من ضحايا المغتالين في فترة التسعينات هذا الاعتذار الذي قدمه هذا الأسبوع القيادي في حركة رشاد مراد هنا، والذي يخص تصريحات له قبل 20 سنة. ما قال لك اعتذر القيادي في حركة رشاد. بن سعد يقول انت بربوز، علاش ما تقولش تيروريست؟ على ما تقولهاش قيادي. في اتصال مع راديو ام قدم مهتمون بقضايا العشرية السوداء رأيهم حول الموضوع. اعتبرت عائلته المقربون المثقفين من ضحايا التسعينات تصريح مراد دينا لا حدث، وكان دينا قد صرح مؤخرا في فيديو نشره عبر مواقع التواصل الاجتماعي انه كتبنا لهيك عائلات وانقلاب كذا وكذا وكذا، تعود حيثية تصريح المقابلة الضحية وكتبنا لهيك. اوكي، قال فيها القيادي في حركة رشاد وكتبنا لهيك بالسابق علقت نسبة، يقول لك فليكن لهؤلاء المفكرين اليساريين شجاعة لتحمل المسؤولية هذه واش قالوا بيديو. اوكي، دونك هو اليوم راهو يحامي على هذا. تبعوا مليح واش راح نقول لكم يا خاوة. يهضروا على مصطفى عبادة، يقول لك اوماج مصطفى عبادة. اوكي، وهو اليوم يحامي على الناس اللي قتلوه، الناس اللي ريفونديكاو لي زاساسينون اللي قال لك الشح فيهم يستاهلوا كيزون فاس لو مارتير. اوكي، لو كوم دو ليستوار يا سي القاضي إحسان، المشكل ديالك اللي راك فيه اليوم. الوغ قتلو قدامك كمال أمزال ما حسبتوش، روح ديت البري تاع عمر ورتيلان وما حسبتوش هكذا. ولا طروازيام، شنو هي لا طروازيام؟ شوفوا يا الخاوة شوفوا مليح. Évidemment, Omar Brouchet et d'autres qui sont ici savent que c'est le feu sacré. C'est un engagement extrêmement exigeant. Il peut aller très loin. Il peut aller, Omar Ouatidan, il peut aller à engager sa vie.
Choisir de rester en Algérie, ce sont des choix forts, de rester en Algérie, de faire de l'information dans les années 90, c'est quelque chose. Nous avons, je suis très heureux d'avoir parmi nous Farah Abada, qui est ma belle-fille, je suis très heureux d'avoir dans la famille, dont le papa a été assassiné, qui était un homme de médias. Nous sommes meurtris de notre chair par l'engagement journalistique. Je pense que nous n'avons pas toujours profession entre journalistes et auxiliaires dans ces terribles plus de ce qui ont été faites par l'engagement journalistique. Meurtri dans le chair. Je pense que nous ne l'avons pas toujours porté suffisamment, cet engagement. Je pense que parfois il y a des concessions qui ont été toujours. Il fallait à engager sa vie. Choisir de rester en Algérie, ce sont des choix forts, de rester en Algérie, de faire de l'information dans les années 90, c'est quelque chose. Nous avons. Je suis très heureux d'avoir parmi nous Farah Abada, qui est ma belle-fille. Je suis très heureux d'avoir dans la famille, dont le papa a été assassiné, qui était un homme de médias. Nous sommes meurtris de notre chair par l'engagement journalistique. Sa belle-fille. Meurtris dans notre chair. Je pense que nous ne l'avons pas toujours porté suffisamment. Donc la belle-fille تاعك يا سي إحسان القاضي, avec tout le respect que je dois à votre belle-fille مسكينة هكذايا, باباها سي مصطفى عبادة. مصطفى عبادة اللي قتلوه بالفدا والجية باسكو كانوا كيف هكذايا فرون اسلاميك دي جهاد ارمي اللي كان الشاف تاعو مراد هنا من وراه الدم. تيفوا وهادي مرت وليدك وتقول شوي فيها دو لاكويير دون ما فامي. واليوم تجي تهدر تي في بلونشير تحب تبيض الناس اللي قتلوا باباها. أني حاير كيفاش تقابلها، كيفاش راك تقابل فيها. أنا راني حاير كيفاش اليوم تقعد مع الناس اللي انكوراجاو لي زاساسينا لاساسينا تاع باباها قدامهم داخل الطوموبيل هما عطاوها. دونك الخوان نعاودو نسمعو باش هادي سي تري امبورطون باش تعرفوا مليح هاد الناس واش يكونوا. Pourquoi n'avez-vous pas condamné les assassinats de certains de ces intellectuels? Écoutez, nous n'avons pas à sombrer dans la médiatisation, dans la sélection, dans la condamnation de la mort. Personne n'a pleuré nos morts parmi ceux-là. Bien plus, tout le monde a applaudi. Je pense que sur un plan, encore faudrait-il être sûr de qui a tué qui à telle et telle période. Mais je dirais que pour certains ont choisi donc une voie de confrontation, une voie de provocation d'une jeunesse et qu'ils ont payé ce prix. Que ces intellectuels de gauche aient le courage d'assumer leur action, qu'ils disent nous nous sommes engagés dans une guerre et que certains d'entre nous ont payé de leur vie, qu'ils en fassent des martyrs pour eux. شفت بيان سور نعاودوها لك ولا بد نعاودوها لك باش الناس تعرف زيد تعرف وتزيد تعرف كيما ديروا نتوما تظلوا تعاودوا نعاودوا كما رمضان قلنا بالكم جان وكذا شغل نسيتها معليش هكذايا. عمر ورتيلان وحد ديت الكادو هذاك ديت لي بري هذاك تاع عمر ورتيلان نقولوا بون عرضوك بصح كي تولي مرت وليدك في الدار بالك عندها دراري مع وليدك تجا دي بتي زونفون كيفاش تقدر تقابل هاد الناس وانت تحامي على مراد هنا ورجال. لا حول ولا قوة الا بالله. هذا اللي دايخ فيك يا واش تكتب عليهم سماو يا خا واش يكتب عليهم تبع مليح واش تكتب عليهم. يقول لك هاد الارتيكل هدايا ما قراوش كامل بيان سور. Pourquoi la place de Rachad doit être protégée dans le Hirak? لازم تبروتيجي رشاد في العراق. لازم تبروتيجي الناس اللي قتلوا بابات مرت وليدي عروستي. Je l'ai accueilli dans ma famille. سبحان الله. واش يكتب عليهم؟ باش يكتب عليهم؟ Que les choses soient claires. Ce qui pose problème au régime algérien, ce n'est pas le salafisme politique, mais sa position vis-à-vis du changement démocratique. Madani Mzrak, ancien émir de l'AIS, est un VIP de la présidence.
et les anciens du fils, comme Ali Djiddi et Abdelkader Boukhemkhem, qui ont soutenu le processus électoral du 12 décembre 2019, en porte ouverte chez les officiels. Donc les officiels, les canons, le Majid Waka. Le Rachad est de ce point de vue doublement déstabilisant. Il déstabilise pour le logiciel sécuritaire qui domine la pensée politique à Alger. Le logiciel de déstabilise l'État. Il n'est pas salafiste. C'est un magistrat salafia. Qui n'est pas salafia. Donc il fait moins pour. Il fait moins. Alors, pensée politique, il n'est pas salafiste. Donc il fait moins peur aux Algériens affranchis de cette illumination millénariste. Mais les Algériens tberrou salafia. Et il est favorable au changement démocratique avec tous ses codes. La filiation politique de Rachad n'est pas linéaire. Elle n'est pas l'épigone maquillée du fils. Non, mais j'ai le fils. Là, là. هما يخافوا السلفيه، طوق ماشي سلفيه راه ملاح هكذايا. سلفيه فيها السلفيه الجهاديه والسلفيه العلميه. علاش فركوا السلفيه قال لك رفد سلاح؟ كاش نهار صحاب فركوا رفدوا سلاح ما عندوش سلاح. نو او كونتراري سون كونتر الشيء هذايا. يفوت تعاود تقرا مليح وشنو هي السلفيه. فهمت وشنو هما السلفيين؟ كاين سلفيين وسلفيين لي بلي مجرمين كامل سي الاخوان المسلمين. هكذايا. واش يقول لك؟ certes une influence islamiste d'ancien du fils, une influence le fils, est bien présente, mais il s'agit plus de celle du courant al-Jaz'ara, à l'itinéraire doctrinaire différent de celui de la salafiyya djihadiyya, qui a squatté à son apogée le parti d'Abbas al-Madani et Belhadj. Il y cohabite avec la culture de la dissidence des officiels algériens, l'Arbézitote en étant la principale incarnation. Il existe également au sein du mouvement Rachad des transfuges d'autres partis d'opposition islamiste, la fin des années 90 qui impute à juste titre à l'armée la perpétuation du régime autocratique responsable de son exil. Rachad a régulièrement cherché à se préserver de l'affiliation au fils vers laquelle cet adversaire idéologique tente de le ramener. Son dirigeant emblématique, Mourad Dina, offre une prise à cette assimilation. Cet ingénieur vivant en Suisse incarne à lui seul toute la complexité de son mouvement. Il porte comme une croix une citation où il dénie à une majorité d'Algériens le droit de se considérer comme des martyrs de l'Algérie. Les victimes des attentats terroristes ciblés envers les intellectuels, ce sont leurs martyrs à eux. Proche de Hossein Aït Ahmed, Hossein Aït Ahmed, عاقل، فكروا فوق ظهرك وش قلبك. اوكي تما داو مراتينا داو مراجع ديالي قصارى خاطيهم الجهاد. انكرويابل. اسمع مليح شكون هما القصارى باش تعرف شكون. هاك انور هدام مراتينا. الارتيكل في لاباج فيسبوك تاعي شكون على بالكم. Le gouvernement algérien s'est montré incapable de protéger ses intellectuels et ses citoyens, quand il ne les réprimait pas par-dessus le marché. C'est dans cette ambiance d'impuissance face au crime que se produisit l'une des plus irréparables conséquences de la guérilla islamiste. Des milliers d'intellectuels prennent le chemin de l'exil, sans aucun espoir de retour. Les universités se vident progressivement et les cadres du pays affluent vers la France, l'Europe et le Canada. C'est ainsi que l'Algérie est progressivement vidée de son intelligentsia. Mais l'islamisme armé dont le but consistait à faire taire toute voix discordante n'a pas réussi à réduire les journalistes et les penseurs algériens. La presse indépendante a continué à critiquer violemment l'islamisme, tandis que les intellectuels étaient de plus que jamais déterminés à dénoncer le côté fasciste du mouvement intégriste. Les assassinats ont aussi ciblé d'autres personnalités publiques et des cadres de l'UGTA, syndicat officiel mais paradoxalement populaire parmi les travailleurs. La centrale syndicale, comme on l'appelle en Algérie, s'est opposée frontalement à l'islamisme et a connu très tôt des affrontements avec un autre logiciel concurrent, le CIT, Syndicat islamique du travail, une organisation mise sur pied par Abbas al-Madani dont le but est d'enrégimenter les travailleurs dans la tâche de fondation de la République islamique. L'UGTA perdra près de 800 syndicalistes assassinés par les islamistes entre 1993 et 1997. 800 syndicalistes. Qui sont derrière ces assassinats?
Ceux qui les perpétuent ne s'en cachent pas, mais très bas, je dis que loin de là, ils les revendiquent comme des faits d'armes pouvant assurer à leurs auteurs une place honorable dans la future République islamique. Dans un entretien accordé à l'AFP, Anwar Haddam, chef islamiste, jouissant de l'hospitalité des États-Unis et de l'Angleterre, revendiquait l'assassinat de Boussbsi en le qualifiant d'exécution d'une sentence par les Moudjahidines. Alors, Al-Tabsira, bulletin clandestin du fils, revendique l'assassinat de Tahar Djaoud et le justifie par son communisme et sa haine viscérale de l'islam. Au moment où il motive l'attentat contre Belhouchet par sa francophonie outrancière, Haddam reprend sa plaidoirie et justification des meurtres intellectuels en octobre 1993 en lançant « Qui sont ces soi-disant intellectuels? Nous les connaissons un par un, ce ne sont pas des innocents. » Il reprochait notamment aux journalistes leurs éditoriaux assassins. Je connais les intellectuels, هذا communiste, هذا قتل المجاهدين, تبقوا عليه شرع. أنور الدم. Mourad Hina, un responsable islamiste actif dans le réseau du fils à l'étranger, déclare des années plus tard à propos des intellectuels assassinés, personne n'a pleuré non mort parmi ceux-là. Il plaide cependant, ainsi la prise de position politique était tout simplement assimilée par les intégristes et leurs défenseurs politico-médiatiques à l'engagement militaire dans une guerre sans aucune gêne quant au sophisme démagogique que comporte la formule. En d'autres termes, on vous tue parce que vous n'avez pas pris notre parti. Voilà qui nous renseigne sur ce qu'est la liberté d'expression et d'opinion dans une république islamique. Ah oui. Donc, durant la rencontre de Rome 95, Ali Abdelnour, avocat du fils et président de la LADH, Ligue algérienne des droits de l'homme, dira « On tue les journalistes et les intellectuels qui ont une position et une opinion. » Il ajoutera « Nous sommes contre les meurtres de journalistes, de militaires et de policiers qui ne sont pas engagés dans la lutte. » Ok? L'amalgame entre prise de position intellectuelle ou politique et engagement militaire entre la plume et les armes. Le Front islamique du djihad armé, le FIDA. Tous les djihadistes sont d'accord sur le principe de l'assassinat des intellectuels assimilés aux communistes et aux apostates. Des listes de gens à abattre, confectionnées par des commanditaires informés, circulent dans le maquis. Les exécutants, eux, ignorent parfois jusqu'à l'identité de leurs victimes. Ils tuent un soutien du Tarot parce que son nom était apparu sur une liste. Cette répartition des tâches dans le travail criminel permet aux commanditaires d'avoir les mains propres et aux exécutants d'avoir la conscience tranquille. C'est même à la belle juge qu'on a يقتل يقولوا له هذا كان تصويره يعطيه ويروح هو ماني ما يعرفوا شكون واللي بعد يقتل يديه ماشي خارجين منه كيما مرض دينا قال كيزون باس لو ماركي ودار سي قتل احسان تقول خاطيهم التسعيرات وما خاطيهم لا فيولونس. Certains de ces meurtres sont commis par le GIA. La majorité reste cependant le fait d'une organisation particulière, implantation urbaine spécialisée dans l'assassinat des opposants aux islamistes, des intellectuels, des journalistes et des personnalités publiques. Il s'agit du FIDA, Front islamique du djihad armé. C'est un groupe qui a été fondé par des membres jazaristes, du fils, conduit par Mohamed Saïd. Il recrute essentiellement parmi les étudiants et les enseignants islamistes. Très actif au niveau des universités d'Alger, de Blida, de Constantine, il puisait notamment dans les anciens militants du mouvement universitaire pour la défense du choix du peuple. Rien de surprenant de trouver à sa tête essentiellement des universitaires. Je connais les universitaires. Alors, Tabet Lawal, professeur de physique à l'université d'Alger, professeur de physique. Donc, on a Tabet Lawal, professeur de physique à d'Alger. Mohamed Boudjelkha et Mustafa Brahimi, enseignants de physique à Babzouar, Alger. Le groupe opère discrètement, circule sans barbe et avec de fausses identités, et prend résidence de préférence dans les beaux quartiers d'Alger, comme Hedra. À l'étranger, écrit Hassan Zerrouki. Le FIDA est représenté par Tabet Lawal, Anwar Haddam et Mourad Dina, tous universitaires.
Les émirs de l'organisation sont les suivants. Abdel Wahab Lamamra, 1993-95, وبان نوريه لكم. مصطفى ابراهيمي دي ابو همام. محمد جبارة. عبد القادر الصدوقي، هذا محمد جبارة 96-97. عبد القادر الصدوقي janvier mars 96. Amin Haddad mars 97 octobre 98. Le FIDA a revendiqué un certain nombre de meurtres à travers sa publication clandestine El FIDA, dont celui de Tahar Djaoud, Djilali Liabs, Ahmed Aslah, entre autres. Après la tentative d'unification du mouvement armé de Mohamed Saïd, le FIDA s'est rallié au GIA en 1994. Mais Djemal Zitouni, à l'origine de l'exécution des Jazaristes, élimine également l'émir du FIDA, Abdel Wahab Lamara, et son acolyte Hamid Boucha. À partir de ce moment, le FIDA s'éloigne de l'organisation de Djemal Zitouni et se tourne vers les futurs AIS et LID. LID, ما راحوا l'AIS تقول انت باللي مزرقه ويدخل لا بريزيدونس، اوكي؟ بعد راحوا l'AIS، شوف. Ligue islamique pour la Dawa et le djihad. Son démantèlement par les forces de sécurité les a poussés à accepter l'amnistie de Bouteflika et à déposer les armes. Ces membres bénéficiaient de pardon intégral du président. Ok? L'implication d'une organisation à caractère universitaire dans l'assassinat d'intellectuels soupçonnés d'occidentalisation ou d'apostat témoigne de la transposition par une partie de l'élite islamiste algérienne des différends qui existaient au niveau intellectuel sur le terrain armé. Les problèmes qu'on règle ailleurs par le débat à coups de plume et de polémiques, les universitaires islamistes les ont réglés à coups de couteau et d'armes à feu. Pourquoi ces intellectuels ont-ils été tués? Quelle logique? Et ainsi de suite. Donc, انت اللي تقول جسارة خاطئ ومرضينا خاطئ وما قتلوش وماشي جهادية سلفية جهادية، حتى الانفورماسيون ما عندكش ولاك تخبيه. وهما اللي قتلوا لو بير دو فرح عبادة اللي هو مصطفى عبادة qui est la femme de votre fils, la mère de vos petits-enfants. سبحان الله. واليوم تجي تحامي عليهم يا incroyable. Incroyable. شوف نسمع لك. قلت لكم الارتيكل هكذايا تقولوا هذا ارتيكل، دوك نوري لكم شهاده هكذايا. دابور نوري لكم هذاك العمامره هذاك حكموه يا اخي زعما شرعوا له وكذا ومن بعد قتلوه. لا فيديو تاعو هايليك. وهي حقيقة التجربة المصرية أرادوا بها أن تكون عالمية، فبالتالي الذي أعرفه عن جناح الإشارة هو أنهم كانوا يرون أنفسهم بأنهم لا بد من هذا هو الأمير تاع الإشارة تاع الفيديو اللي قتلوه زيتوني، قتلوا محمد سعيد، قتل هذا، قتلوهم كاع نحاهم كاع. هذا باش تعرف التاريخ يا سي قضية إحسان، ما تخبيش على لي جان تاعنا اللي ما يعرفوش اللي في عمرهم 20 ans كيما تاع جديدكم تبعتوا فيه على راسهم، ما يعرفش الحكايات هذو، تخلوه يمشي مع راسه. كي تشوفكم نتوما تمشوا مع راسهم مع مرادينا هما كانوا يمشوا، نتوما راكم تحلوا الطريق اللي جان تاعنا تخمضوا لهم في راسهم باش تبعتوهم للإرهاب. وي مون امي، تبعتوهم من لا فيولونس والسبان في الفيسبوك ويحلفوا في الجيش ويحلفوا في كدا ويسبوا في الجيش ويسبوا في الدوله ويكذبوا على لابوليس تاعنا باش ديروا لهم لي رابور، باش نتوما تروحوا ديروا لي رابور انترناسيونال بلي تلفزيون تاعكم المغاربيه وراديو ام وما اشبه. تيفوا شوف اسمع لك عطيه الليبي هذا جهادي من ليبيا المقاتله، الجماعه الليبيه المقاتله، الجماعه الاسلاميه الليبيه المقاتله اللي تربوا مع القاعده مع بن لادن هو الحكيم بالحاج وبداو جاو ودخلوا الجزائر باش يحاربوا ضد الدوله ديالنا. هكذايا هذا عطيه الليبي معروف، راهو مات قتلوه في ضربوه بومبارديرمون. داير هذاك جا الجزائر ضرب ديزاني، جاز على الاماره نتاع واسمو تاع قسمي مع الزيتوني وبعد مع زوابري، هو اللي يقول لك على ماساكر. راني درت فيديو لي ماساكر تاع بن طلحه وكاع هذوك هما اللي داروهم، يقولها بفمو. وهذا في الجهاد العالمي عنده قيمه كبيره. اكتبوا عطيه الليبي، روحوا تقراو تشوفوا السيت تاعو تشوفوا شكون هو. هكذا دخل الجزائر يقتل في الجيش تاعنا ولا بوليس تاعنا والشعب ديالنا، وهو اللي يشهد شنو هو الفدا.
ما جبت لك تاكس ونجي نجيب لك صوت. والكتاب تاعو موجود، ديروا عطيه الليبي الجزائري يخرج لكم الكتاب واش هذا الفيديو يحكي. باش نوريلك باللي انت نون سولمون ما عندكش اوكان برانسيب ولا والو ريان، فروا كوم ان كلاصون يا صاحبي، ما عندك با دو كونسيونس يا انكرويابل. كيفاش تقدر تقابلها؟ كيفاش؟ وكان ماشي انا نوري للناس هذوما شكون راح يوري لهم؟ عم بالك حنسكت لك عليها؟ جامي. اسمع واش يقول عطيه اللي بنسمعك على الفيدا، شكون هما الفيدا واش كانوا يديروا؟ لي فو باراج. راك نسمعك. اسمعوا الخوة. بدعوا وكان عندهم تنطع وعندهم تبديع والتفسيق والتكفير وعندهم الاشياء هذه لخبطه شديده فيها يعني. فالمهم وكان اكثر الفساد زي ما قلت لكم في القيادات ومسؤوليهم اللي يسموا ضباط شرعيين كانوا يسموا فيهم مش عارف ايش هذه، فكان فيهم للاسف يعني لخبطه وفساد شديد. وفي بعض الشباب، لكن الشباب معظمهم العاديين البسطاء كانوا كويسين يعني، وفيهم الصلاح وفيهم الصالحين وفيهم الاستشهاديين وفيهم نماذج طيبه جدا يعني. لكن غلب الفساد من خلال النماذج الفاسده في القيادات يعني. المهم نرجع لقضيه كيف بعد مقتل ابو عبد الله احمد كيف حصل تولي زيتوني. باختصار هذا المتن يعني ثم نحاول اشرحه. ان جمال زيتوني عمل انقلاب ابيض هدوء، والمفروض انها في مده اسبوعين زي ما قلنا يجتمع مجلس الشورى ويقرر يعني ايام معدوده وتولي محفوظ ابو خليل. اجتمع مجموعه من هؤلاء المتنفذين وقالوا لن نسمح ابدا بان يتولى محفوظ ابو خليل، هذا جزء وهذا سيحرف الجماعه الاسلاميه المسلحه ومش عارف ايش كذا والى اخره. هكذا هم عندهم عقليه هذه، هم سلفيه ومش عارف ايش كذا والسنه والى اخره. فهمت كيف؟ ويظنون هؤلاء ايش؟ هؤلاء يتهمونهم بانهم فكريون عقلانيون وانهم اخوان وانهم كذا وانهم قطبيون وانهم خليط يعني، يتهمونهم بتهم كثيره يعني. يعني هم فيهم وفيهم مساكين وفيهم يعني ما رأينا إن شاء الله منهم كثير من رأينا إلا صالحين يعني. لكن في أيام الحركة الدعوة السلمية وكذا كان في خلاف بينهم وبين التيار السلفي يعني. كان هم عندهم توجه هكذا، كان يحلقون اللحية مثلا على سبيل المثال ويلبسون البنطلونات كما يلتزموش بالزي الدشداش والزي الإسلامي وكذا. ويرون إن هذه المرحلة هم هكذا يرون إن هذه المرحلة إن إحنا نعمل جماعة الحذر هكذا، حذر يعني ما تطلعش اللحية والحديد الظهر مش واجب الآن. هذه كانت الفتاوى السائدة عندهم يعني. هذه راه تلعب الفيدا يلبسوا نورمال وعايشين في العاصمة وقاسمهم مليح. فكان التيار السلفي يعتبرهم أشبه بالإخوان المسلمين، يعتبرهم مبتدعة، لكن هم ليسوا كذلك بالضرورة يعني. وفيهم شباب وكثير من قياداتهم حقيقة صالحين وممتازين وعندهم وعي إسلامي وعندهم فهم إسلامي جيد وعندهم رجولة وعندهم يعني وأثبتوا جدارتهم في الجهاد يعني. حتى كتيبة الفدا هذه في العاصمة كانت كتيبة متخصصة في اقتطاف واغتيال الشخصيات الكبيرة، العمليات الخاصة. هم اللي قتلوا عبد الحق بن حمودة اسمه به، كان رئيس الاتحاد العام للعمال الجزائريين، يعتبروا فيه الجزائر رجل ثاني بعد رئيس الجمهورية. عبد الحق بن حمودة الزنديق أحمر من أكبر الزنادقة بالجزائر. عبد الحق بن حمودة هذا لما يطلع يعني يقول كلمة بس توقف الجزائر كلها. الاتحاد العام للعمال الجزائريين هذا المنظمة اللي هي تحته كل العمال في الجزائر، بس يقول اليوم إضراب يوقف الدولة كلها توقف. إضراب لمدة أسبوع تلقى الدنيا كلها موقفة، لا عاد حد يأكل ولا يشرب. فكان يعتبروا فيه بمثابة الرجل الثاني في الجزائر. هم قتلوا أكثر من جنرال في الجيش والاستخبارات. جماعة الفدا هذه اللي هم تابعين محمد سعيد، وكان عندهم كثير من الفدا، وكان عندهم يعني كان عندهم عمليات كثيرة جدا جدا. يعني يعملوا في الباراجات هذه اللي هي النقاط الوهمية هذه، طبعا لأنهم متنفذون. سمعتوا لي فوق باراج هذه اللي هي كثير من الفدا، وكان عندهم يعني كان عندهم عمليات كثيرة جدا جدا. يعني يعملوا في الباراجات هذه اللي هي النقاط الوهمية هذه، طبعا لأنهم متنفذون هم وعندهم ناس تشتغل في الشركات وفي الدولة فيجيبوا في الألبسة وغيرهم من الأسلحة الجيدة ويعملوا في نقاط في العاصمة. تصور في العاصمة يجوا لنقطة هكذا بعد دراستها طبعا كذا، يعملوا فيها نقطة وهمية ويمسكوا في من يشاءون
فهمت كيف؟ ياخذوا مجموعة يمشي يذبحون ياخذوا في الصحاح ترصدوا للقيادات وكذا، ياما قتلوا كثير جدا جدا، والدولة كانت تعاني منهم الطاغوت يعني، وكان عملهم منظم وسري وعايشين في العاصمة، يمارسوا الحرب عصابات في العاصمة، ما طلعوا للجبال ولا شيء، في العاصمة، وخاضوا تجربة يعني مفروض والله يعني يكتب عنها وتسجل يعني للأسف يعني، لكن ما عندنا كثير من تفاصيلها. لكن أنا التقيت بقيادات منهم، من قياداتهم التقيت به، لكن التقيت بنوابه عبد الوهاب العمارة، عبد الوهاب العمارة، عبد الوهاب اسمه العمارة ولا نسيت اللقب، الوهاب العمارة اللي هو بثلاثة الجماعة الإسلامية المسلحة، قتلوه طلعوه في شريط يعني، عذبوه وقتلوه. على أنه لكن أنا التقيت بنوابه، التقيت بواحد اسمه أبو صالح كان هو رئيسهم بعد مقتل عبد الوهاب العمارة، كان هو أيضا تولى رئاسة الكتيبة يعني، قام عمارة الكتيبة. أسباب قتل أبو عمارة يا شيخ؟ لا هذا بعدين المرحلة القادمة، بعدين أبوه مبتدئة. سمعت يا سي قاضي إحسان شكون هما الجزء لك ديفوندي عليهم اليوم؟ شفت شكون هاد الجزء اللي قتلوا مصطفى عبادة؟ دي بروف دو فيزيك، بتساعد بروف دو فيزيك بصح ما قتل حتى واحد خو. تما شتو يقول لك يخدموا في الدولة، يخدموا في الوزينات، يخدموا في المصانع، يجيبوا لي توني يجيبوا كذا، ومن بعد يقول لك ما دار والو مسكين، كان يخدم يروح الصباح يجي العشية، ما رفد سلاح ما والو. واش كانوا يديروا؟ علاش رفدوهم؟ كاين بزاف اللي رفدوهم ما كانوش كاع مع الفيس، ولا كانوا يخدموا يجي للدار، هما كاع يخدموا يجيبوا لي توني يجيبوا كارس يجيبوا كذا، يجيبوا انكرويابل ويقتلوا في ليزانتيليكتويال. واليوم نتايا تجي سي قاضي إحسان وتحب تعطينا دي لوسون دو ديموكراسي. Il faut sauver Rachad. Ah oui, hein. Il faut sauver Rachad. يهربوا كاع الانتليجنسيا تاع الجزائر هربت. قال لك البخاخ تاعنا كاع في ليطرونجي على جال الدولة. اه وي، نو ماشي على جال الدولة، على جال الإرهاب اللي هربوا كامل. والباقي كاع في الجزائر قتلوه. وزيد يقول في لافيديو، تقول في لافيديو تاعك وي في لي 90 ما سوفريت ما والو نتايا. سوفريت ما حتى حاجة. دوك راك لابس كوستيم وكرافاطة، هنايا تعشى وتفطر بالدم تاع الشهداء مساكن اللي قتلوه ولاد الجزائر، وزيد وجهك صحيح وتقول جو سوي فير d'accueillir tu accueilles dans ta famille. C'est ton fils qui s'est marié avec elle. C'est pas toi de l'accueillir. زعما je l'ai accueilli, je suis fier de l'accueillir. علاش tu es fier de l'accueillir زعما؟ Si tu étais vraiment fier de l'accueillir اليوم ما تقعدش مع مرض هنا وتديفوندي عليه، فهمت؟ باسكو هذاك من القتالين تاع باباه. بعد تقولوا لي انت راك كسر في الحراك. وي تسمى واحد اللي يمشي مع مرض هنا اللي يقتلوا لي زانتيليكتويال ويقول لك نعم الفيدا ولا تسمى هذا الحراك، هذا هو الحراك. اما انا ما تقوليش الحراك ماشي ارهاب، بيك راكو تساندوا في ارهابي. مانيش نهضر على الحراك، انا نهضر على برانسيب. إحسان القاضي نتايا راك تشمخ يديك مع الناس اللي مشمخين يديهم بالدم، نتا لي كوليك تاعك منهم بابات عروستك، وتجي تهضر على الناس تقول بارب، هذاك باربوز. لي كيش يقول لي سيت تاع الغوفرنمون زعما علينا حنا، زعما لي زانترنوت زعما شغل يخلصنا الغوفرنمون يا اخي، تسمى كي نبيعوك هكذا تسمى حنا نخدمو مع الغوفرنمون. نو ما نخلوكش تخدع لي جون تاعنا، ما نخلوكش تخدع لي جون تي اون تران دو لافي دي زاساسان بور لي فيغ اكسبتي با لا جوناس الجيريان. ما تحشمش تهضر على الناس تقول داك باربوز وهذاك كذا وهذاك كذا، تجات هكذا السبان. Ainsi c'est valable ainsi pour Khaled Rane. ياك شفت لا فيديو خالد راك شفت لا فيديو نو؟ على بالك شكون دوكا واش كاين؟ الوغ إلا نتايا تجي افيك لي تيروريست قعد في راديو ام، وإلا كان عندك لي برانسيب تبدا روحك من راديو ام نورمالمون. كان جيت فري جورناليست تاع صح كي ديفون لي جورناليست، اي سي توا كي ا روندو اوماج لي زانفورماسيون هادوك. Il y a 20 ans il tombé بعد بنتو قاعدة معاكم نتوما راكو تبيدوا في لي تيروريست اللي قتلوهم. سبحان الله سبحان الله. اي بور لا في تاع بنت عبادة
شوي ديزولي هضرت اليوم هكذايا، ماشي باش نقيسك انت، او كونترير باش نوري لك شكون هو البوبير ديالك، باش تاخد دي كونسيونس. نورمالمون هذاك اللي عم ديبوزيو به بلانت، كاع لي زونفون تاع لي جورناليست اللي ماتوا كاع تجتمعوا ديروا بهم بلانت تما في لاسويس، باش كيما هما راهم يعيطوا اللي ديسباري اللي راهم في الحبس فوت تلقوهم اللي راهم كدا لي جينيرو فين نقتلوهم نعلقوهم بصح شهداء. انتوما كاع ديروا كيف انتوما كاع نطموا كاع لي زونفون تاع. هضرت مع وليد واحد جورناليست ما نقولش اسمه، قلت له بروبوزيت له، اذا قلت له روحوا ديبوزيو بلانت ما عاودش رد لي. تيوا روحوا ديروا بهم بلانت، لا فيديو موجوده متقه ما كاش وين يهرب. دومونديو حقكم. هذا راهم يصفقوا له قاضي احسان، يصفقوا له بوشاش، يصفقوا له كاع. اش بيكم يا ناس؟ عميتو ولا؟ تنحي الدولة هذه تبغوني مليحة، شوف تبعوا مليح، شوف زعما يسقطوا النظام، سيدي بصح الجيش ميليتير واش يدير؟ سقطوه. لا الجيش يجبد روحو يخليكم تسقطوا النظام. هاو سقطوا النظام سيدي. يدخلوا هادو لي اسلاميست قدامنا هيك، بعد الاسلاميست عبالك كيفاش يدوها لكم. الجزائر بلاد مسلمه، فوت يدوها لكم. شوف تطلع ما تحبط يدوها لكم، تقول هادو موديري، تقول لا هادو رشاد موديري، ويمشوا معاهم لي اسلاميست موديري. بصح واش كاين مور هادو اللي تجيبوا لهم نتوما كفره وانتوما مرتدين وانتوما مبتدعه؟ ايوي باسكو هاد الناس بيناتهم قرة بين كاع السلفيه الجهاديه وهادو والقاعده وداعش والنصره، يتقاتلوا بيناتهم. افغانستان تقاتلوا بيناتهم، يجوا ديجا يقولوا له انت ماشي شرعي، مسلمين صار الفوضى، يعاود يولي الجيش درع. يقول لك بون يفو نعاودو ندخلو من دارا جديد. دونك تقعدوا تخلطوا في هاد الناس، الجيش ما تقدروش ديبلاسيو، ميم لو كان يجبد روحو الجيش يعاود يولي اوبليجي. باسكو هاد الناس ما راهمش تاع ديمقراطيه، هاد الناس ما تقدرش دير معاهم من ديمقراطيه. ناس تي بو با تقدرش يقول لك انا ديمقراط ودا، بصح كيفاش عنده 30 سنه ولا 40 سنه هو يضرب على دوله اسلاميه، اليوم يجي يعطيها لك تما يولي كيما انت شغل لايكي ديمقراط امبوسيبل. واش بيك؟ عاود زيتوط يقول لهم حنا دروا ديروا مع الكرامه، نخدموا معاهم في اللي فاش نتفاهموا عليه، وكاع واش يقي الشريعه الاسلاميه ما نتفاهموش معاهم. دونك قالها لك مؤتمر الامه، قالها لكم كلش باين. ولا كنت كاين عليهم يطيحوا، زعما ما يقدروش يطيحوا الجيش. واش بيكم نتوما؟ ما تاكلين الاصطدام باش يجيبوا التدخل الاجنبي. التدخل الاجنبي نديروا معاه كيرا، يا با بروبليم. التدخل الاجنبي نديروا معاه كيرا، نديروا معاه الجيش تاعنا، يدير معاه كيرا، ما يطلقلكمش. يدير كيرا مع الامريكان ومع لوطون مع هكذا كيما دار بشار الاسد. يوقف معاهم 10 سنين 15 20 بصح من بعد نتوما تخلصوها غاليه، تولوا تبكوا. باسكو الا كانوا تاكلين زعما يخلعونا لي زانترفونسيون انترناسيونال، ما يخلعناش بيك نتاعي امبوسيبل. تسمى زعما واحد تبكي لوني زعما يجوا لوطون، كي يشوفوا لوطون جاي زعما الجيش تاعنا يخاف، يحبط السروال ويروح. مي سافا با نو، راكم تحلموا راكم تنوموا نتوما. المشكل الداخلي يتفرى داخليا، المشكل الداخل يتفرى داخل. جميع هادولا يمخموا كيما انت يا القاضي يا بوشاشي يا رشاد يا اللي راكو حابين الاصطدام باش تجيبوا ليترونجي ندخلوا معاهم في حرب. واش بيك؟ ندخلوا معاهم في حرب با بروبليم. راح نسمحوا لهم في الجزائر؟ ما نقدروش نسمحوا لهم في الجزائر. واش بيكم؟ اون بو با. والله تريب البلاد كاع كيما دار في سوريا، والله تريب كاع. ها يا سيدي بصح والله ما تدوها، تعطوها الاجنبي. هذا واش راكم حابين نتوما؟ سي تو سكو فو فولي. بصح راكم متوهمين عباكم بلي يخلعونا. لي زاني عندنا الروج، عندنا ماشين كاش، سلاح كاين، الرجال كاين، ما تقدروش. غير حطوا من روحكم، خدموا بعقلكم. ما عندكمش ميم با اون سوليسيون. خلينا من الشعب هذاك اللي هو في الزنقه مسكين هذاك الله غالب عليه. نتوما لا كنت تقيدوا فيه لي زانتيليكتويال زعما ناس كيما انت سي القاضي. نو ترانزيسيون، واش بالترانزيسيون هذايا؟ تعرف شكون دير ترانزيسيون؟ نتايا وكريم طاب وبوشاشي وجوبي داعش، هذوما ترانزيسيون، وفتحي غراس وهذوما ترانزيسيون.
روح شوف لي باج تاعهم فيسبوك. بوشاشي اليوم يقول لك لا اللي الوفود الاجنبي ويدي دراهم عند لانيت، سبوه ما خلاولوش في لي كومونتير. قالوا في لاباج فيسبوك تاع راديو ام تاعك تاع دراهم تاع لانيت، واليوم دخلنا الوفود الاجنبي، فقولوا كاع خلاص جبت لهم كاع لي دوكيمون احمد، ما كاش من تهرب. وحابين الفوضى في البلاد، حابين الفوضى تسيبوا الفوضى، من بعد تولوا تسلكوا فيها بدروسكم. واش دانا كنا ملاح؟ واش دانا؟ جاب لكم ربي نخافوا من لوطون ولا نخافوا من لوني ولا هاكو راقدين نتوما، هاكو راقدين. حررناها ابري دي سياكل تاع استعمار باش بنينا دوله، باش تجو نتوما تبيعوها. يا حسره، بيعوها بسبة الإثنية ولا سبة الدين ولا سبة الدروا دو لوم ولا سبة الجزائر يعيطولنا واش بيك. حنا الجزائر جزائرية تاع الجزائريين، فهمت؟ tu n'as pas honte سي قاضي إحسان، ما عندك دوخ، كيفاش نسموك ما نعرف. تهلاو في روحكم يا الخاوة، والسلام عليكم ورحمة الله.